بلوچی بتلے گوشگا ہاں، دلگوش بے۔ اسپا کہ وترا نال کت، کڑکا وترا میہ جت۔ اے ہبر ما و شما درست زاننے کہ دنیائے کجام ہم جاگہے بہ بی، کجام ہم کنڈے بہ بیت، اودا اسپے پاد نال کنگ بنت۔ نال کنگ بنت، بزاں آسنے، آہنیں نال آہانی پادانی چیرا پٹ کنگ بیت انت، تانکہ آہانی پاد بازیں چیزاں چہ برک انت و محفوظ بہ بنت و آ شری سرا شکت بہ کناں۔ ہما کہ اسپاں کہ داشتگیناں، آہانی پادانا الما نال کناں، آہنیں نال مان کناں۔ اے و عجبیں گپے نہ انت۔ عجبیں گپ اش انت کہ وہدے کہ کڑکا اسپارا دیست کہ اسپے پاد نال کتگاں، گوشی، ما ہم کئیں گوں، ما ہم وتی پادانا آہنیں نال مان کئیں، اگاں نال نہ بوتاں، ما آہنیں بزاں آسنیں چیزے مان کئیں۔ کڑکا وتی قد و بستار نہ چارت۔ کڑکا اے ہبر نہ چارت کہ ہر چیز پہ ہر کسا نہ انت۔ کڑکا اے ہبر نہ چارت کہ ہر چیزا بایدیں دل مان مہ بی۔ اے کڑکے پاد وت و شککاں۔ آئی پادانی واسطہ نال جوڑ کنگ و نال پٹ کنگ نہ بنت۔ پمیشا آئیا آسنے آہنیں میہ وتی پادانا جت۔ چریشیا چہ کڑک وتی پاداں چہ زبون بو، وتی پاداں چہ زبہر بو، بزاں لنگ بو، آئی پاد لڑت و دور اتکاں۔ اے بتل ءِ مول و مراد اش انت کہ دومی ءِ گیگانیا مکن۔ تو وہدے کہ مردمے گندئے، وتی دلا مان مکن کہ ما ہمائی ءِ وڑ ببیں، ما ہمائی ءِ وڑ بکیں۔ اناں، ہر کسی رنگ و دروشم، ہر کسی تب جتائیں، ہر کسی جتائیں شخصیتے و جتائیں پرسنالٹی یے۔ ہر کس وتی حسابا ڈولدار انت و ہر چیزے کہ دگرا را گونیں مقابلہ مکن کہ منی بہ بی، ما ہم ہمائی ءِ وڑ کئیں۔ بازیں چیزاں پر آئی ءَ براہ انت، پہ آئی ءَ ڈولداراں، المی نہ انت کہ پہ تو ہم ڈولدار بہ بنت۔ بزاں دومی ءِ گیگانی کنگا و ہر جاگہ دلے مان کنگا مردم مزن نہ بی۔ پہ دومی ءِ گوما مقابلہ کنگا مردم تمرد و تیار نہ بی، بلکیں اے تئی نزوری ءَ را پدر کن۔ و ہمے پیما اے بتل مارا اے پنتا ہم دنتے کہ مردمے کہ تو گندئے تئی دل ءَ واہگ جہ جنتے کہ ما ہمائی ءِ وڑ بہ بیں، ما ہمائی ءِ پیما بکیں، یا آئی ءِ کرا ہر چیز استاں منی کرا بہ باں۔ بزاں تو آئی ءَ را گندگا ئے، وتارا پدا ہمائی ءِ حساب ءَ جوڑ کنگ ءِ جہدا ئے۔ اے ہبر ءَ را پدر کن کہ تو وتارا ہچے نہ لیکگا ئے۔ تو احساس کمتری ءِ آماچ ئے۔ تو دومی ءَ را سک باز مزن لیکگا ئے، پمیشا تو ہمائی ءِ وڑ کنگ ءِ جہدا ئے، تو ہما بوگ ءِ جہدا ئے۔ بزاں تو وت ہچے نہ ئے۔ تو مزن نہ بوگا ئے چریشیا چہ۔ اے عادت ترا سک کسان پیش دارگا ایں۔ ترا سبک کنتیں، ترا ترپل کنتیں، ترا کم شرپ کنتیں و ترا جنجال ءَ دور داں، ترا تاوان بار کنتیں و نقصان دنتیں۔ و وہدے کہ یک مردمے ہر جاگہ دلمانگ بی و دومی ءِ گیگانی ءِ کنگ ءِ جہدا کنتیں، آئی ءَ را پہ کلاگ ہمے بتلا گوشنت، اسپا کہ وترا نال کت، کڑکا وترا میہ جت۔ منتواراں، شما سلامت باتے۔